السلام علیکم، منی بلوچ راج ہر کجا ات وش و شادان بات ات۔ یک نہ وشیں حالے منا چہ باسط فرہاد ءَ سر بوتگ کہ بلوچی زبان ءِ وشتواریں گشندہ الیاس اسلم ءِ ایکسیڈنٹ بوتگ۔ منی دعا انت کہ اللہ پاک الیاس اسلم ءَ زوت ءَ چہ زوت وش بکنت۔ و منی بلوچ راج ءَ گوں دستبندی یے کہ الیاس اسلم ءِ واستہ دعا بکن ات و بیایت الیاس اسلم ءَ گوں جست کنیں کہ چے وڑا ایکسیڈنٹ بوتگ و انی چونیں الیاس اسلم ءِ طبیعت۔ سلام منی پلیں برات، چون ئے تو، وش ئے جوڑ ئے؟ اللہ ترا دائما وش و جوڑ و سلامت بکنت۔ یک نہ وشیں حالے ما اشکتگ و تئی ایکسیڈنٹ بوتگ، باسط فرہاد ءَ منا حال داتگ۔ انی چون تئی طبیعت و چون ایکسیڈنٹ بیتگ؟ سلامت بات ئے منی پلیں برات۔ صابر جان، تو جوڑ ئے وش ئے؟ او جان، ما کمو یار ایکسیڈنٹ بوتگ، بلے سک ایکسیڈنٹ بوتگ، یقین ترا باور کن۔ منی مطلب، ما چونکہ پاد است، منی شلوار چونا، مطلب، ٹائرا گت نا، منی شلوار چونا، ما زاناں گر کے شلوار است منی ٹائر توکا شو، پدا شو پاد را کینچت۔ پاد پدا من ٹائر توکا شو۔ ما پدا در کپتن چونا، پہ کرن پاد شو۔ پادش، پاد دل گوشت موشت یکدم انچو ترت کتاں۔ کرن بزگی سک بزگاں۔ انشاءاللہ بس بلوچ راج ءَ را تگڑی براتانا اللہ پاک شما سلامت بکن، بس دعا بکنے۔ منی اے صرف پاد ءِ مسئلہ انت، دگہ پاد ماد نہ پرشتگاں، دگہ گڑنگ نہ، پاد ءِ گوشت صرف دور اتکا، یکدم پاد ءِ دل ءِ گوشت نہ، مطلب ہمشہ میں، ایشی پوریں گوشت را دور کو، یقین ترا باور کن۔ من پٹی مٹی کتا، پدا مطلب باندا ما ارادہ کتا۔ من منی لوگ مردماں مرویں کراچی ءَ سلامتی۔ اے پاد ءِ مسئلہ پدا انشاءاللہ وشی بیڑے، شما بدل تا، شما بلوچ راج ءِ بدل تا، شما براتانی بدل تا چے خیر بی۔ اللہ پاک شما سلامت بکن۔ من جن پاد ءِ لکہ یعنی ما وپتگوں، خدا قسم ما زمین نہ بجنی، زمین نہ مشن دلشی بجنی، چون تکلیف شب نہ بوت۔ منی دعا انت اللہ پاک ترا باز جلد وش و سلامت بکنت۔ جگر ما اشکتگا باندا شپ تئی پروگرامے ہم استے و آ پروگراما تو بار زرت کنے، بارے منا لگی کہ تو اے حالتا آ پروگراما بار زرت بکنے، بارے تو گوشت کنے کہ اے بانداتگی پروگراما تو بارے بار زرت کنے یا نہ کنے؟ سلامت بات جانی۔ آؤ جان، منی باند شپ پروگرام جان بار زرت کت نہ کناں کہ منی طبیعت ایکدم ناساز ایں۔ نی مطلب اش کہ مردم پد لٹ سرا ہم پروگرام جنگ نہ بی۔ اے بانداتیں پروگرام کہ منا وتی پلیں برات سنگتاں سالونکا منا دعوت داتا، آئی کرا بھی من دستبندی لوٹاں۔ بانداتیں پروگرام جان من جت کت نہ کناں کہ من یکدم چونا سیریس آں، من چو کپتگوں لوگا۔ منی دعا انت جگر اللہ ترا باز جلد وش و سلامت بکنت۔ شکرے کہ تئی ساہ ہچ نہ بیتا۔ و اللہ رحم کتا و اللہ ترا جلدی وش و سلامت بکنت و منی بلوچ راج ءَ گوں دستبندی کہ الیاس اسلم ءِ واسطہ دعا بکنت۔ اللہ ءِ میار۔